جری ملا مجھو سونو حسین خود زخمی تھیو گھوڑے پاک تا ہیٹھ چے زمین تے اوڈی ملا جمعے جو تہاڑو جمعے جو ٹائم تھی شمر ذل جوشن امام حسین جے سینے پاک تے چڑھی بیٹھو خنجر کنجر شہید کرن جیلا مجھے آقا حسین فرمایو شمر تھوڑو چھاتی تا کپڑو ہٹا کپڑو جو ہٹائیں تو ان کے چھاتی تے اچھان کوڑ جو نشان اچھو بگ نظر آئے امام حسین فرمایو تو مجھے نانے محمد کریم سچ فرمایو ہو ایکڑو کوڑیو کتو آئے جکو مجھے بچن دے خون میں سمجھان تو اج تو مجھے قاتل آئی مکہ شہید کنے پر تھوڑی دیر مجھے سینے تا حد اللہ دی نماز ادا کرے بٹا مو پوری زندگی جدا کر اکھ کھولی آ حسین کدے نماز نہ چھڑی آ اج زندگی ظاہری حیاتی جو آخری لمحو آ چھڈ تبا پنجے اللہ دی نماز پڑھی وٹا متا قیامت دے اڑے بابو علی نور ہپو جے متا اما خاتون جنت میار جے تے بچہ حسین نماز کیوں چھڑی وٹا متا ادا حسین جو نورا تو ملے تے بھا حسین نماز تو چھڑی ہوئی متا نانو محمد کریم میار جے تے پٹڑا حسین نماز جو چھڑی اڑے ٹائم تے مجھے سونے حسین نماز پڑھی چا کئی گلایو نماز پڑھی دنیا وارن کے سکھائی تے حسین نمازی آئی یزید بے نماز او میٹھا ہانے انصاف توتے تو چھڈیا تے یزید ہی یزیدی ہی یزیدی دے ٹولے وارو ہی تے بھلی نماز نہ پڑھ پر جے سونے حسین جو حبدار ہی تے نماز پڑھ نماز پڑھ چاہتو چمی ہاں کیڑے جماعت میں بھی دے کیڑو رستو اختیار کرنے کن کھولے بدھ مکھے زبان کھولے جواب دے تو کیڑو رستو جے تو کہ یزید بنے تو تو ونی کھڈ میں پاؤ تو سا مجھو خطاب ہی نہ ہے پر جے کرے تو سونے حسین جو حبدار ہی مجھے نبی جو کلمہ پڑھن وارو ہی تو پو نماز نہ چھڑ جائے نماز نہ چھڑ جائے اللہ جو در جائے رب جے گیا جھکن نہ چھڑ جائے یا نماز حسین جو رستو ہاں ہاں